بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان نیشنل پارٹی نا قائد، بلوچ قومی تحریک نا سرخیل سردار اختر جان مینگل صاحب، اسٹیج آ تولوک بلوچستان نیشنل پارٹی نا مرکزی قائدین، بی ایس او نا مرکزی سیکرٹری جنرل صمد بلوچ، اینو نا دا عظیم الشان اجتماع ٹی تولوک بلوچستان نیشنل پارٹی نا بزرگ، سفید ریش، ورناک، دا پنڈال اٹ تولوک کنا ایڑ و لمہ غاک، صحافی حضرات، سوشل میڈیا، بلوچستان نیشنل پارٹی نا ایکٹیوسٹ آک، 2024 نا الیکشن نا اعلان مسنے اور دا وخت آ دا الیکشن کمپین آک تینا آخری مراحل ٹی ءُ۔ بلوچستان، بلوچستان نا مسئلہ، بلوچستان نا جدوجہد، بلوچستان نا تاریخ نا تہٹی بھاز آ ہندن انگا عظیم انگا شخصیات آتا پنک اینو ہم موجود ءُ کہ ہرا دا سرزمین کے، ہرا دا خاک کے تینا کل زندگی ءِ ندر کریر، تینا اولاد آتا قربانی تسر، جیل و زندان برداشت کریر، جلاوطنی برداشت کریر۔ ہرا وخت آ کہ دا ملک متحدہ پاکستان نا شکل اٹ ئس، ارا صوبہ ئسر، اسٹ ءِ مغربی پاکستان پاننگاکہ، اسٹ ءِ مشرقی پاکستان پاننگاکہ۔ ہمو وخت آن ننا اکابرینک، بلوچ قومی راہشون سردار عطاء اللہ خان مینگل، نواب خیر بخش خان مری، میر غوث بخش بزنجو، شہید نواب اکبر خان بگٹی، خان عبدالولی خان، خان باچا خان، خان صمد خان اور بلوچستان نا ہمو عظیم انگا اکابرینک ون یونٹ نا خلاف ہم اسہ طویل ءُ جدوجہد اس کریر۔ بدقسمتی ٹی دا حکمران آتا پالیسی نا وجہ غان اینو مشرقی پاکستان سلیتو اور بچوکا مغربی پاکستان ٹی ہرا چار صوبہ جوڑ ءُ، داڑے ننے شناخت اس ملانے کہ دادے اینو بلوچستان پاننگک۔ اسہ صوبہ نا تہٹی ننا اسہ شناخت اسے، داکا اسہ وزیر اعلیٰ اس بریک، دا ہمو عظیم انگا اکابرین تا جدوجہد نا نتیجہ ءِ کہ اینو نن الیکشن اس کینہ، اینو نن الیکشن نا تہٹی تینا شناخت اس تخنہ اور بلوچستان کرے پاکستان نا پارلیمنٹ ڈگوکی اسہ چنکو تعداد اس، لیکن دا ملک انا اسہ اکائی اس اور رقبہ نا لحاظ اٹ، وسائل نا لحاظ اٹ کل آن بھلا صوبہ ارے بلوچستان ءِ۔ تو داڑکہ ہرا قربانی تے کہ تسر، او ہمو عظیم انگا اکابرینک ئسرہ کہ ہرافتا پن ءِ نما پن آ ہلکٹ، ہرا تینا زند، تینا زندگی نا جوان انگا دے تے، تینا ورنائی تے، تینا فرزند آتے کرے، دا سرزمین کی، دا خاک کی ننا نما شناخت کرے، ندر کریر۔ اینو دنیا نا قسم قسم نا پارٹیک بسنو۔ اینو اگر بلوچستان اٹی دا نام نہاد جمہوریت نا تہٹی کہ ہرا بھاز لنگڑا لولا ءُ جمہوریت اسے، اگر بلوچستان نا اسہ ہندنو وزیر اعلیٰ اس بریک کہ چاہے اونا شناخت ہراکان مرے، لیکن کل ءِ دا گڑا نا زیہا غور کروئی مریک کہ دا شناخت ءِ تروکا ہمو عظیم انگا اکابرین کو کہ اینو نن نم پارلیمنٹ نا ممبر مرینہ اور بلوچستان اسمبلی نا تہٹی کہ ارے خطاب کینہ، تینا شناخت اس تخنہ۔ دا ہمو عظیم انگا جدوجہد نا نتیجہ ٹی کہ ارے اینو دا صوبہ ءِ اسہ شناخت اس ملا۔ نن فخر اٹ پانہ، نن سردار عطاء اللہ مینگل نا پیروکار آکن۔ نن فخر اٹ پانہ، نن نیپ انا بغیر جماعت بلوچستان نیشنل پارٹی ءِ نن فخر اٹ پانہ۔ بلوچستان نیشنل پارٹی نیپ انا تسلسل سے نن فخر اٹ پانہ۔ بلوچستان نیشنل پارٹی شہید آتا پارٹی ءِ نن فخر اٹ پانہ۔ بلوچستان نیشنل پارٹی غازی تا پارٹی ءِ نن فخر اٹ پانہ۔ بلوچستان نیشنل پارٹی ہمو فرزند آتا پارٹی ءِ کہ اونا کئی سنگت آک کہ ارے اینو اسکا گم ءُ کہ خضدار آن ہرا وخت آ کہ ڈیتھ اسکواڈ پوسکن مخلوق ءِ ہرفنگ شروع کرے تو سعد اللہ بلوچ او بلوچستان نیشنل پارٹی نا ہمو سنگت آک کہ اینو اسکا غیب ءُ، ہمو علاقہ غاتیان ہرفنگار۔ شہید حبیب جالب ءِ شہید کننگا، میر نور الدین شہید مس، شہید سلام ایڈووکیٹ، لطیف شاہوانی، اینو دیر دیر نا پن ءِ ہلین۔ دافتا نعم البدل دا پارلیمنٹ if, دافتا نعم البدل دا اسمبلیک افس۔ لیکن اگر نن اسہ ہنداخو بھلو اجتماع اس کہ ہراٹی لکھ آ بندغ آک موجود مریر، اوفتیان خطاب کین، شاید دا توار کرے۔ اینو نا the media نا دور اٹ بھاز، خاص کر بلوچستان نا توار اسلام آباد اسکان سر مفک، لیکن سوشل میڈیا اینو بھاز آزاد ءِ، اوفتے سر کیک۔ اونا باوجود کہ دا نام نہاد پارلیمنٹ نن پانہ تہ کہ ہرانا بھاز کم اختیارات آکو، ہموڑے اسہ خطاب اس کرے، دنیا نا کونہ کونہ غا سر مریک۔ اور نم خنارے کہ گزشتہ 2018 نا ہرا الیکشن مس، ہراٹی بلوچستان نیشنل پارٹی نا صوبہ اسمبلی نا تہٹی 10 نمائندگان ئسرہ، قومی اسمبلی ٹی سردار اختر جان مینگل بلوچستان نیشنل پارٹی نا قائد تو اوار ننا چار قومی اسمبلی نا ممبر ئسرہ اور ہندا ڈول it senate نا تہٹی ننا ارا نمائندگی ئسرہ۔ اینو نم 2018 نا پارلیمنٹ نا ہمو ریکارڈ ءِ کشبو، ہموفتے ہبو کہ ہرا تقریر آتے سردار اختر جان مینگل ہمو پارلیمنٹ نا تہٹی کرینے، شاید نیپ انا اکابرین، نن چنکونن، ہمو وخت آ تینا دور اٹ کرور تا، لیکن اوکان پد دا جرأت اٹ، دا ہمت اٹ کس اس بلوچستان نا نمائندگی ءِ پاکستان نا بھلا پارلیمنٹ it کتنے کہ ہرا سردار اختر مینگل اور بلوچستان نیشنل پارٹی نا سنگت آک کرینو۔ اور ہندا ڈول اٹ صوبہ نا تہٹی کہ ننا سنگت آک ئسرہ، بلوچستان نا ہر مسئلہ نا زیہا، چاہے او سیندک نا مسئلہ مسنے، چاہے او ریکوڈک نا مسئلہ مسنے، چاہے او گوادر سی پورٹ نا مسئلہ مسنے، چاہے او شہید آتا مسئلہ مسنے، حیات بلوچ نا مسئلہ مسنے، شہید نواب اکبر خان بگٹی نا مسئلہ مسنے، دا پارلیمنٹ نا تہٹی ہم بلوچستان نا نم ہرفنگ کیرے ریکارڈ ءِ ہُررے کہ ہرا نمائندگی ءِ بلوچستان نیشنل پارٹی نا سنگت آک کرینو، شاید دا 50 سال اٹ کس کتنو تا۔ اینو بلوچستان نیشنل پارٹی نا ہندا 10 بندغ کہ قلیل ءُ تعداد اسے اور قومی اسمبلی ٹی چار، پاکستان نا دا بھلا پارلیمنٹ نا تہٹی بھاز چنکو تعداد اسے، لیکن ہمو توار، ہمو بیانیہ، ہمو جرأت، کہ ہرا بلوچستان نیشنل پارٹی پیش کریسس، اینو ہمو جرات نا وجہ غان بلوچستان نیشنل پارٹی نا خلاف صف بندی مسنے۔ کوشش مننگ اٹی ءِ کہ دا توانائی نا آواز ہرا سردار اختر مینگل نا شکل اٹی ءِ، ہرا بلوچستان نیشنل پارٹی نا سنگت آتا شکل اٹی ءِ، دافتے امر پارلیمنٹ آن مر تخنگن۔ پارلیمنٹ ننا شوق اس اف، لیکن ای پاریٹ دا اسہ توار اسے، اسہ مؤثر ءُ توار اس کہ دنیا غا سر مریک، بلوچستان نا توار اس کہ سر مریک، ہمونا وجہ غان دا توار ءِ بند کننگ کرے۔ نما خلاف صف بندی مسنے۔ نم خنرے، ہندا سرحال نا تہٹی کہ ہرا وخت آ سردار اختر مینگل تینا کاغذ آتے جمع کرے، اسٹ تو کل آن مست اونا چار جاگہ غان کاغذ آتے ریجیکٹ کننگا۔ اوڑتون اوار ننا ایلو کل سنگت آتا تقریباً اکثریت نا کاغذ آتے ریجیکٹ کننگا۔ پی بی 44 نا تہٹی 32 بندغ نا کاغذ آتے ریجیکٹ کننگا۔ دن پاکستان نا تاریخ اٹ ہم متنے۔ گڑاس بندغ کہ کسر جوڑ کننگ کی، اوفتے مون آ دننگ کی، آزاد آتا، ہرا تینے آزاد پارہ، او آزاد افس، او غلام ءُ، او کس اسے نا غلام ءُ، کس اسے نا پرول آتو، اوفتے بش کننگانے کہ بلوچستان نیشنل پارٹی نا کسر ءِ توبو، نم پولنگ آتے بند کبو، پولنگ آتے سست تخبو، ووٹ کم تمے، بلوچستان نیشنل پارٹی ٹی ووٹ کم تمنگی۔ دا ہمو کرک اوفتا صف بندی ءِ، حکمت عملی ءِ۔ اینو بلوچستان نیشنل پارٹی نا ورکر ءِ دا غور کروئی ءِ کہ دا حالات آتا تہٹی نن ہمر تینا ووٹ ءِ زیادہ سے زیادہ تعداد اٹ بٹن، نن تینا نیاڑی و نرینہ ءِ امر کشن، نن پولنگ آتے امر تیزی اٹ چلیفن۔ سنگت آک چنکو مثال اس تسر کہ 2018 نا الیکشن اس اسکہ، فائنل رزلٹ ہلنگ کہ نن میان غنڈی نا پولنگ آ بھلو بھلو ٹینٹ خلوک اسرہ، اسہ ٹینٹ اس باپ والا دا لگوک اسکہ، کرسیک لگوک اسرہ، چاہ چلینگاکہ، ایلو ٹینٹ کرے، اسہ پین پارٹی اسے نا اسکہ، اونا تہٹی ہندا اسکہ، بھائی ننا والا تا تمبوک بٹیسس تو سنگت آک گڑا موٹر سائیکل ٹی بانس تسسر، ہمونا کیرغ آن تولوک اسرہ۔ رزلٹ نا انتظار اسکہ، تیاٹی فون کرین موبائل آ، ہمیکا ننا لیڈیز آک پاریر کہ رزلٹ تیار ءِ، داسہ ہمو فارم نا زی آ چلائفنگاٹ تہ، لیکن نمے مبارک مرے کہ ہرا رزلٹ ءِ کل آن پہلا کرے بلوچستان نیشنل پارٹی ءِ، ہرانا 270 ووٹ ءُ، ہرانا داخو بھلو ٹینٹ اس لگوک ءِ پیشن اونا 20 ووٹ ءُ، ایلو ٹینٹ والا نا 40 ووٹ ءُ۔ دا مخلوق نا است آتا تعلق تخک۔ اگر اینو جھنڈا نا مقابلہ سی مست ہم پاریٹ کہ جھنڈا نا مقابلہ ءِ تو شاید لوک ننے کٹرہ۔ اگر دا بندغ آتا مقابلہ ءِ تو انشاءاللہ بلوچستان نیشنل پارٹی ناقابل شکست ءِ۔ اگر داڑے ریگنگ مف، اگر داڑے دھاندلی مف، بلوچستان نیشنل پارٹی نا محبت مخلوق نا است آتیٹی ءِ۔ اور خاص کر اسہ ہیت اس اینو نمے پاننگ خواوہ، دا آخری جلسہ عام ءِ اور نن دا ہم فخر اٹ پانہ کہ الیکشن ٹی پین ہچو پارٹی اس جلسہ کتنے بغیر بلوچستان نیشنل پارٹی آن۔ سردار اختر مینگل کل بلوچستان اٹ پیش تمانے، نن اودے جلسہ غاتیان خطاب کننگ اٹی اود پارینو کہ داڑے تھریٹ ءِ، ایڑے تھریٹ ءِ، گلزادہ ٹی نیاڑی اس پیش تمانے، خودکش اسے، پنجگور آ ہنپیس، تربت آ ہنپیس، سریاب آ ہنپیس، داڑے دن مریک، لیکن سلام پیش کیوہ بلوچستان نیشنل پارٹی نا ورکر آتے۔ اختر جان مینگل ءِ ہندا امید اٹ کہ 2024 نا الیکشن 8 تاریخ آن کرے، ہرا دے ٹک توئے بلوچستان نیشنل پارٹی نا فتح تو اوار ٹک توئے۔ نما کل ئنا بھاز مہربانی، منت وار۔ اسہ چیلنج اسے نن کہ نم کہ سردار اختر جان مینگل نا جند آکا امیدوار ءِ۔ اور ای پاوہ کہ بلوچستان نا کہ چار جاگہ غان امیدوار ءِ، ننا فرض جوڑ مریک کہ ننا صرف سریاب نا تہٹی نہ، ہراڑے کہ ارے ننا وس چلینگک، بایدے سردار اختر مینگل چار انگا سیٹ آتیان کامیاب مرے۔ مسہ قومی اسمبلی آن، اسہ صوبائی اسمبلی آن بھاری تعداد it the Balochistan national party نا ورکر آتا فرض ءِ کہ نن کرے اینو خاچپن، خاص کر 8 تاریخ یخ مروئے، پِر مروئے، جمر مروئے، اودے جنگ ءِ۔ انت ئنا جنگ ءِ؟ اختیار نا جنگ ءِ، دا قوم آتا اختیار نا جنگ ءِ۔ اگر ہمودے نم خاچارے، تینا مخلوق ءِ پولنگ آ اتنگ کتویرے، مخلوق ءِ ووٹ شاغفنگ کتویرے، شاید پاکستان نا پارلیمنٹ نا تہٹی بلوچستان نا گڑا ہمو توار آک کہ مست گنگ مسنو، ہمو گنگ آک ولدا ننا و نما قسمت اٹ مسر، گڑا شاید بلوچستان نا تقدیر و قسمت ءِ کس بدل کننگ کپک۔ ہندا الفاظ آتتو کہ بلوچستان نیشنل پارٹی زندہ باد، بلوچستان پائندہ باد۔